من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تماما. باركين ما سبق وواضح لهم كل فرق. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. السلام عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد خالق کائنات اللہ رب العالمین وحدہ لا شریک دے سونے تے پاک پیغمبر حضور نبی اکرم نور مجسم آقا نامدار مدنی تاجدار حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ بے کش پناہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ پیش کرن تو بعد اللہ تعالیٰ دی پاک تے مقدس کلام چوں قرآن کریم دی وحی بڑی مشہور اور مختصر آیت کرامات کے تلاوت کرنے ساتھ تفسیر کی تھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا من عمل صالحا من ذکر او انثا تواڈے وچوں جیڑا بھی چنگا کام کرے عورت ہوے یا مرد ہوے رب نے اودے واسطے قید لائی کہ واہ ہوا مومن مومن ہوے تے اللہ کریم نے ارشاد فرمایا فلنحیینہ حیاتا طیبا پھر میں تمہیں بہترین زندگی عطا کر دیا. رب دی بارگاہ دے اندر بندہ التجا کرے اے رب العالمین اے حکم الحاکمین مومن بندے دی تعریف تے خوبی کی ہے. اللہ کریم نے ارشاد فرمایا کہ اے دل دی تختی ہو دی تے میرے یار دی تصویر سجی ہو یا اودے دل دی تار مدینے والے نال جڑی ہو. رب کہندا ہے پھر میں لہم مغفرتم و رزقن کریم ان میں بخش بھی دیاں گا تے عزت والی روزی بھی عطا کراں گا. اللہ کے ذی وقار اج میرے واسطے بڑی خوش بختی ہے بڑی سعادت مندی ہے کہ اج اس دار العلوم دے اندر حضور کے ملا مفکر اسلام میرا یہ اپنا ذہن ایمان عقیدہ ہے اپنے اقابل دا نام لینا بھی بےدبی ہے نام لے کے بلانا. میں صرف اتنا ہی کہہ رہا ہوں کہ حضور قبلہ شہزادہ غوث الورا مفکر اسلام آپ دی میں زیارت کی تھی تھوڑی دیر پہلے اور پنجابی یہ سمجھ لو کہ سونے دے سو آگاہ ہو گیا ہے. ایک سید کی زیارت کی تھی پھر دوسرے سید کی زیارت کی تھی پھر تیسرے سید کی زیارت ہو گئی. انہوں نے متعلق ہی اللہ کا قرآن اعلان فرما رہا ہے انما یخشی اللہ من عبادہ العلماء. انہاں دے متعلق ہی رب دا قرآن کہہ رہا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربٰ. اس خاندان دے متعلق ہی سرکار دو عالم علیہ السلام دے غلام اعلی حضرت فرما رہے ہیں کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے آئینے نور تیرا سب پہ راہ نور. حضرت جی وقار میں اپنے وقت سعادت مندی سمجھنا حضور قبلہ مفکر اسلام دامدر خاتون العالیہ دے برادر مکرم حضور قبلہ پیر طریقت مخدوم اہل سنت ممبئی رشد و ہدایت حضرت قبلہ پیر صابر شاہ صاحب دامدر خاتون العالیہ اور پھر عالم اسلام دی عظیم علمی روحانی شخصیت حضور قبلہ عالم صاحب زیادہ پیر سید مدر حسین شاہ صاحب دامدر خاتون العالیہ اللہ انہاں بزرگاں دا سایہ اہل سنت تے قائم و دائم فرمائے. اللہ کے دی وقت صرف مختصر دی گل ہے کہ ایدے اندر کوئی قباحت نہیں. داتا دربار پانچ تاریخ نو ایک پاسے یزید سی ایک پاسے حسین ہے تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا رسول اللہ غوثیہ یا رسول اللہ حضرت شان مصطفی زندہ باد فیضان حضور مفکر اسلام زندہ باد حسینیت زندہ باد. کیونکہ ایتھے میرے والد گرامی رحمت اللہ علیہ سبحان اللہ حضور مفکر اسلام دے کول حاضر ہونا اپنی زیارت کرنا اسی تے ایکو چیز اپنے والد گرامی کولو سیکھی ہے کہ جڑا اہل سنت دا بزرگ ہے ساڈے سر دا تاج. پانچ تاریخ نو اس تو پہلے بھی گلا باتاں بڑیاں ہوئیاں مگر پانچ تاریخ نو میں حضرت قبلہ پیر سید انور شاہ صاحب دامدر خاتون العالیہ نو گزارش کیتی میں کہ حضرت اوتھے اسی جانا ہے پانچ تاریخ نو یزید اے نہ کہے حسین نہیں آئے یزید اے شور نہ پاوے باغیاں کے کہ حسین نہیں آئے
ਹੁਸੈਨ ਨੇ ਤੇ ਕਲਮਾ ਹੱਕ ਹਰ ਦੌਰ ਚ ਬੁਲੰਦ ਕੀਤਾ। ਬਾਰਿਸ਼ ਪੈ ਰਹੀ ਸੀ, ਸ਼ਿੱਦਤ ਦੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਕਿਵਲਾ ਮੁਹੰਮਦ ਇਸਹਾਕ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਇਸ ਆਸਥਾਨੇ ਦੇ ਗਦਾਗਰ ਨੇ, ਬਲਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਮਝ ਲਓ ਆਹਲੇ ਬੈਤ ਦੇ ਨੌਕਰ ਨੇ, ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਸਨ। ਇਹਨਾਂ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਅੱਜ ਤੇ ਸਿੱਖੇ ਦਾ ਪਸੀਨਾ ਨਹੀਂ ਖੂਨ ਡਿੱਗੇਗਾ। ਅਸੀਂ ਪਹੁੰਚੇ ਉੱਥੇ, ਨਮਾਜ਼ੇ ਇਸ਼ਾ ਉੱਥੇ ਬੜੀ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਰਹੀ ਸੀ, ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ। ਦੇਖਿਆ ਅਸੀਂ ਕਿ ਯਜ਼ੀਦ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ, ਅਸੀਂ ਆਪਣੀ ਛਾਤੀ ਖੋਲੀ, ਹੁਸੈਨ ਵੀ ਆ ਗਿਆ। ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਯਜ਼ੀਦ ਮਸਜਿਦ ਤੋਂ ਬਾਹਰ, ਔਰ ਇਹ ਦਿਨ ਜੋ ਰੱਖੋ ਹਮੇਸ਼ਾ ਯਜ਼ੀਦ ਮਸਜਿਦ ਤੋਂ ਬਾਹਰ ਹੀ ਹੋਇਆ। ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਕਦੀ ਯਜ਼ੀਦ ਨਹੀਂ ਆ ਸਕਿਆ, ਨਾ ਰੱਬ ਨੇ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ ਹੈ। ਹੁਸੈਨ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਯਜ਼ੀਦ ਮਸਜਿਦ ਤੋਂ ਬਾਹਰ, ਹਜ਼ਰਤ ਕਿਬਲਾ ਪੀਰ ਸੈਯਦ ਖਿਦਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾਮੋਦਰ ਖਾਤਮ ਉਲਾਲੀਆ, ਪੀਰ ਅਨਵਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਮੁਫਤੀ ਹਨੀਫ ਸਾਹਿਬ ਦਾਮੋਦਰ ਖਾਤਮ ਉਲਾਲੀਆ, ਇਹਨਾਂ ਨੇ ਬੰਦਾ ਇਸ ਨਚੀਜ ਨੂੰ ਮੁੰਤਖਬ ਕੀਤਾ ਕਿ ਤੂੰ ਗੱਲ ਕਰਨੀ। ਤੇ ਮੈਂ ਵੈਸੇ ਵੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਫਕਰ ਇਸਲਾਮ ਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਆ ਮੈਨੂੰ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਭਲਵਾਨ ਸ਼ਾਹ ਕਹਿੰਦੇ, ਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਹ ਯਜ਼ੀਦਾਂ ਬੇਦੀਨਾਂ ਦੀ ਭਲਵਾਨੀ ਕੀਤੀ। ਮੇਰਾ ਸਾਰਾ ਅੰਦਰ ਪੱਟ ਹੈ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁਲਾ ਲਈ ਯਾਰਸੁੱਲਾ ਕਾਨਫਰੰਸ ਹੋਈ ਸੀ, ਤੇ ਸਾਰੇ ਟਾਂਕੇ ਲੱਗੇ ਹੈ, ਮਗਰ ਅਸੀਂ ਸਮਝ ਰਹੇ ਹਾਂ ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਜਿੰਨਾ ਖੂਨ ਡਿੱਗਿਆ ਇਹ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਮਨਜ਼ੂਰ ਹੋ। ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ ਇਸ ਯਜ਼ੀਦ ਕੋਲ ਮੈਂ ਟੁਰ ਗਿਆ। ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਗਵਾਹ ਨੇ, ਹੋਰ ਸਾਥੀ ਸਨ, ਜਾ ਕੇ ਮੈਂ ਸਲਾਮ ਲਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਕੀ ਇੰਤਸ਼ਾਰ ਫੈਲਾਇਆ? ਉਹ ਜਨਾਬ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਰਿਸ਼ੀ ਕਰੇ, ਪਰ ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਿਆਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕੋਈ ਕਹੇ ਕਿ ਉਹਦੇ ਨਾਲ ਬੜੇ ਬੰਦੇ ਸਨ। 5 ਤਰੀਕ ਜੁਮੇਰਾਤ ਦਾ ਦਿਨ ਸੀ, ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁੱਲਾ ਨੇ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਜਾਣੂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਜੁਮੇਰਾਤ ਨੂੰ ਰਾਤ ਬੜਾ ਰਸ਼ ਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਤਰੀਕਾ ਵਾਰਦਾ ਤੇ ਕੀਤਾ, 2-4 ਮਿਠਾਈ ਦੇ ਡੱਬੇ ਲੈ ਕੇ ਇੱਕ ਨੂੰ ਕਿਹਾ ਨਾ ਪੜੇ ਪੁਣ ਕੇ ਤਲਾਵਤ ਕਰ, ਹਲਕਾ ਬਣ ਗਿਆ, ਲੋਕ ਤੁਹਾਡੇ ਪਾਸੇ ਬੈਠ ਗਏ, ਤੁਹਾਡੇ ਪਾਸੇ ਬੈਠ ਗਏ। ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਬੜਾ ਜਮੇ ਵਕੀਲ ਹੈ, ਉਹ ਪੰਜਾਬੀ ਜੇ ਕਿਆ ਪੀਤੀ ਔਰ ਕਿਆ ਪੀਤੀ ਕਾ ਸ਼ੋਰਬਾ, ਇਹ ਆਪਣਾ ਜੰਮੇ ਗਫੀਰ ਲਾ ਕੇ ਬਹਿ ਗਏ ਜੀ, ਫਲਾਣਾ ਮੁਕਤੀ ਹੈ, ਫਲਾਣਾ ਮੁਕਤੀ, ਜਿਸ ਮੁਕਤੀ ਨੂੰ ਸਤੰਜਾ ਕਰਨ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਉਹਦੀ ਮੁਕਤੀ ਬਣ ਗਿਆ। ਪੱਗ ਬੰਨਣ ਨਾਲ ਕੋਈ ਪੀਰ ਤੇ ਮੌਲਵੀ ਤੇ ਆਲਮ ਨਹੀਂ ਬਣ ਜਾਂਦਾ, ਖੋਤੇ ਤੇ ਕਿਤਾਬਾਂ ਰੱਖ ਦਈਏ ਤੇ ਕੋਈ ਮੁਫੱਕਰ ਨਹੀਂ ਬਣ ਜਾਂਦਾ, ਮੁਫੱਕਰ ਹੋਈ ਹੈ ਜਿਹਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖੋ ਤੇ ਖੁਦਾ ਲਵੇ, ਮੁਫੱਕਰ ਹੋਈ ਹੈ। ਔਰ ਮੈਂ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਦੀ ਇਹ ਸ਼ੇਰ ਕੱਲ ਨਜ਼ਰ ਕਰਾਂਗਾ ਬਿਸ਼ਰਤੇ ਜ਼ਿੰਦਗੀ। ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ, ਖੈਰ ਮੈਂ ਇਸ ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਜਾ ਕੇ ਮਿਲਿਆ ਕਿ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਇਹ ਮੁਲਾਜ਼ਮੇ ਦਾ ਚੈਲੰਜ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਤੇ ਅਸੀਂ ਫਕੀਰ ਹਾਜ਼ਰ ਹਾਂ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤੇ ਬੜੀ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਸਾਨੂੰ ਢਾਏਗਾ ਨਾ ਤੇ ਫਿਰ ਪਤਾ ਚੱਲੇਗਾ ਹੁਸੈਨ ਕੌਣ ਹੈ, ਜੁਨੈਦ ਬਗਦਾਦੀ ਕੌਣ ਹੈ ਤੇ ਯਜ਼ੀਦ ਕੌਣ ਹੈ। ਉਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹਦੇ ਕਬਜ਼ਾ ਕੁਦਰਤ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣ ਹੈ, ਇਹਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਇੱਕ ਰੰਗ ਆ ਰਿਹਾ ਸੀ, ਇੱਕ ਜਾ ਰਿਹਾ ਸੀ, ਇਸ ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਹੁਸੈਨ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ। ਬਾਹਰ ਕਿਹਾ ਮੁਖਤਸਰ, ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅਸੀਂ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਤੇ ਯਕਮ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣਾ, ਇਹ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਗੁਲਾਮ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੇ, ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੈਟਿਸਫਾਈ ਕਰ ਲੈ, ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਇੱਕ ਕੰਮ ਕਰੋ, ਮੁਨਾਜ਼ਰੇ ਦੀਆਂ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਬੇਵਕੂਫਾ, ਮੈਂ ਸ਼ੇਖੇ ਕੁੱਲ ਨਾ, ਤੂੰ ਅਕਲੇ ਕੁੱਲ ਵੀ ਨਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਸਿਰਫ ਪਰਮਿਸ਼ਨ ਮੁਨਾਜ਼ਰੇ ਦੀ ਦਿਖਾ ਦੇ ਤੇ ਅਸੀਂ ਵਿਡਰਾ ਕਰ ਜਾਵਾਂਗੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਮੁਨਾਜ਼ਰੇ ਦੀ ਪਰਮਿਸ਼ਨ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਬੇਵਕੂਫਾ ਪਤਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਮੁਨਾਜ਼ਰੇ ਦੀਆਂ ਸ਼ਰਾਇਤਾਂ ਹੁੰਦੀਆਂ, ਅਬਾਰਤ ਕੌਣ ਪੜੇਗਾ, ਕਿਤਾਬ ਕੌਣ ਪੜੇਗਾ, ਡਿਊਟੀ ਮੈਜਿਸਟਰੇਟ ਬੈਠੇਗਾ, ਆ ਕੇ ਬੰਦੇ ਬੈਠਣਗੇ, ਮੌਜੂਦ ਹੋਣਗੇ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਡਿਊਟੀ ਮੈਜਿਸਟਰੇਟ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪਰਮਿਸ਼ਨ ਹੈ। ਇਸੇ ਦੌਰਾਨ ਹੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਨੂੰ ਪਤਾ DSP ਆ ਗਿਆ, ਤੇ ਅਸੀਂ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਤੇ ਕਦੀ ਬਾਦਸ਼ਾਹ ਕੋਲੋਂ ਵੀ ਨਹੀਂ ਵਕਤ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰੇ। ਖੈਰ DSP ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਨਾਬ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਆ ਗਏ ਤੇ ਇਹ ਕਰ ਰਹੇ, ਤੁਮ ਉਹ ਕਰ ਰਹੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਫਸਾਦ ਕਿੰਨੇ ਪਾਇਆ, ਇਹ ਮੌਲਵੀ ਬੈਠਾ ਹੈ ਜਿਹਦਾ ਇੱਕ ਚਿਹਰਾ ਰੰਗ ਆ ਰਿਹਾ ਤੇ ਜਾ ਰਿਹਾ, ਵਾਰ ਵਾਰ ਪਾਣੀ ਪੀ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਜੀ ਵਕਾਰ ਇਹ ਵਾਰ ਵਾਰ ਇਹ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ। ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਦੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਤੇ ਤੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੌੜੇਗਾ ਜਿਵੇਂ ਕਾਂ ਗਲੇਲੇ ਕੋਲ ਦੌੜਦਾ, ਤੈਨੂੰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਹਸੀਅਤ ਤਾਂ ਨਹੀਂ ਪਤਾ। ਬੇਵਕੂਫਾ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦਾ ਤੇ ਇੱਕ ਮਰਤਬਾ ਹੈ, ਇੱਕ ਮਕਾਮ ਹੈ, ਇੱਕ ਅਜ਼ਮਤ ਹੈ।
شاہ صاحب دے متعلق ہی تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے نا انما یرید اللہ یذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تے نبی دے گھر والے تانوں پاک تے صاف تے ستھرا کر دیتا ہے سبحان اللہ شاہ صاحب آلے نبی نے غلامی علی نے شہزادہ غوث الورا نے حضرت علی وقار میں کہ شاہ صاحب دیاں گلاں کر رہے ہیں اے بھی سید ہے خضر شاہ صاحب بھی سید نے تو اے نوں چھڑ دے میرے نال گل کر لے تے جے نہیں اے پیڑ لانے ماتا صاحب کشتی کر لے مینوں ڈھا دے میری ٹھون لا دے حضرت جی وقار اسی طرح شور پا کے پولیس آ گئے پولیس نے کہا جناب تسی اس طرح کرو اتھوں چلے جاؤ میں کہا جی پہلے یزید کڈو پھر اسی جاؤں اور اس چیز دے حضرت علامہ مولانا سیالوی صاحب گواہ نے عارف سیالوی صاحب وہ گواہ نے اس چیز دے میرا بازو پھڑ گیا پرا لے گئے کہنے کہ شاہ صاحب ایسا مسئلہ حل کرو میں کہا جی اینو ختم کرو اسی پرا چلے جاؤں گے دعا دا ٹائم ہونا سی جاؤں گے دادا صاحب وہ دروازہ بند ہوتا ہے انہوں نے باہر کڈیا تے او دے اندر ایک شیطان ملا سی کیونکہ انہوں نے عالم دین بھی کہنا ہونا ہے شیطان دے دور چ بھی بڑے جاہل مولوی ہوئے ایک شیطان ملا سی جدا نام سی جناب مولوی نواز بشیر جلالی او بڑا بچارا پڑکتا سی تے جدوں نے میرا چہرہ دیکھیا نا تے جھک دی طرح بہ گیا میں کہا مولانا گل کرو وہ کہنے لگا نہیں جی بس یوں تے اودے پیچھے ایک بندہ سی شیطان نوجوان لڑکا سی میں مولوی احمد جلالی نال گل کر رہا سا تے رات تلخی ہوئی وہ منڈا میں کہنے لگا مولوی صاحب بھائی تھلے تے میں اپنی زبان سے میں کہ میں چپیڑ مار کے تیرے دند کٹ دیاں گا تو میں جانتا نہیں میں کون میں راہ جانا سید نہیں بنیا خاموش ہو جانا کہ میں جیدے نال سوال کر رہے ہیں جواب بھی ہوئی دے گا آج صاحب میرے نال بیٹھے سن میں کہ ہوں بولے ہیں تیرے دند سارے باہر آ جان گے تو جانتا نہیں میں وہ بندہ خاموش ہویا میں کہ جلالی صاحب دسو کی کرنا جی ہوں جلالی صاحب کول کچھ ہوندا تے کر دے جلالی صاحب جھوٹی شہرت لین واسطے کدی اشتہار چھاپ تے کدی اخبار چ بیان دے تے کدی کچھ کر کدی کسے دا سہارا لے مولوی جلالی نو میں اج بھی چیلنج کرنا اس کائنات دے رب دی قسم اے کوئی پڑھیا لکھیا لاہور دے مدرس عالم دین مفکر مفتی ادیب اے دے نال آ جائے تے میری ٹھون لا دینا اے جانے نامی نہیں گیا بدبختا تو صدیق اکبر دی گل کر رہی ہے میرا تے عقیدہ ہے تے ایمان ہے حضرت بلال اذان نہ دین کے دین ہی نہیں چل رہا تو صدیق اکبر دی گل کر رہے ہیں حضرت بلال سرکار دی بارگاہ چ غلام آ گیا کیتی یا رسول اللہ دین نہیں چل رہا میرے کریم آقا نے فرمایا جنی دیر تک میرا بلال اذان نہیں دے گا دین ہی نہیں چلے گا تو صدیق اکبر دی گل کر رہے ہیں حضرت عزی وقار مختصر گل ہے اے بدبخت تے بے ایمانو سے میدان تو نسیا تاہے رضا بخاری صاحب نے جڑے پنجاب دے ڈائریکٹر نے اوقاف دے انہوں نے اپنے کمرے بلایا ایر پھر بے دین آیا مولوی نواز بشیر اور نے کہا جنہاں تو بھی سوفے تے بٹھایا انہوں نے پھر انہوں ددکار کے تکہ مار کے باہر کٹ کے دروازہ بند کیتا تاہے بخاری صاحب دسی ساری صورتیں انہوں نے کہا کیڑا بدبخت بندہ کے ایک سید زادے نال اے آکڑ رہے اور انہیں بھی کیا کہ میں بھی اعلان کرنا میری گالا لکھ لو نوٹ کر لو سٹام دے لکھ لو اے انشاءاللہ ہن عزیز دنیا دے ذلیل و رسوا ہے جنہیں مشاہدہ نال غداری کیتی دنیا تے ہی حضرت دے ذلیل و رسوا ہو جائے اور ساڈا ایمان تے عقیدہ ہے ساڈا آل سنن دا کہ کی محمد سے وفات نے تو ہم تیرے یہ جہاں
چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں حضرت کی وقار حسین دا علم پوری زندگی بلند رہے گا یزید فنا ہو جائے گا حسین دا نام زندہ کا زندہ رہے گا انشاءاللہ کل بقیہ گلاں ہون گیاں اللہ رب العالمین انہاں بزرگاں دا سایہ ساڈے سراں تے قائم و دائم فرمائے انہاں عمر خضری عطا فرمائے حضرات تسی سارے کچھ نصیب لوگ ہو کہ جڑا انہاں دی دستے بیعت تو انہاں دی شولہ دے اندر بیٹھے ہو جڑا بندہ چنگیاں کول بیٹھے چنگیاں دے لڑ لگیاں میں چولی پھول پئے مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈھل گئے آخر دعوانا